قال تزرعون سبع سنين دأبا فما حصدتم فذروه في سنبله إلا قليلا مما تأكلون۔ یوسف ءَ گوشت کہ شما کشت ءُ کشاری کنیت، 7 سال ءَ پد من پدا، نی ہرچی کہ شما رنت ءُ برت، آئی ءَ ویل کنیت، ماں آئی ءِ ہوشگ ءِ تہا، بید ہما کمک ءَ کہ شما آئی ءَ ورت۔ ثم يأتي من بعد ذلك سبع شداد يأكلن ما قدمتم لهن إلا قليلا مما تحصنون۔ پدا کیت چہ ایشی ءَ رند دگہ 7 سال سکیں ڈکالے، آ ورنت ہرچی کہ شما پہ آہاں ذخیرہ کتگ انت، بید کمکینی ءَ کہ شما اش ایر کنیت پہ تمکاری ءِ واستا۔ ثم يأتي من بعد ذلك عام فيه يغاث الناس وفيه يعصرون۔ پدا کیت چہ اے ہفتیں سالاں رند دگہ یک سالے کہ آئی ءِ تہا ہور گوارینگ بیت مردمانی سرا ءُ ہمشی ءِ تہا آ شیرگ جوڑ کننت۔